أصبر تشوف هنش نزومي، أصبر ماشي نزومي هنش نزومي. السلام عليكم، مرحبا بكم في فايس. واليوم إن شاء الله نهضروا على لي زوبتيك. راك تشوف في عيني، راك تشوف في عيني، زوبتيك ما تجيب ربي ما تشوف فيها، راك تشوف في عينيا شحال كبيرة. هذا كتخوض على سنك وهكا صغار جاب ربي، ولاد كبار ما على باليش، الله ما على بالي، الوالد مقلوبة اوكي نيدي. المهم مرحبا بكم في فايس و اتسويت صحيتو. السلام عليكم، اليوم ان شاء الله ايبيزود جديد تاع فايس، واليوم راح نهضروا على لي زوبتيك. هاد لي زوبتيك هادوما سي الانترفاس بين العالم الخارجي تاعكم الدنيا و البواتي تاعكم. سي هذا هو البلوز امبورطون في لاباري فوتو. شو الزوم هذايا ولا لوبتيك هاديا سي هي اللي تاخذ الضو ليها برا وتفوكسيه، شغل تحطو شغل كابتور باش تخرج الصوره كيما تحبوا تحبوها نتوما. دونك هذه زوبتيك انا جينيرالمون انا نستعمل غير كانون، دونك جو في سي دو بالي سور كانون و نيكون. انا حط لكم واحد اللينك هكايا ومن بعد تشوفوه، روحوا تماكش ما تلقاو هذوك العفايز زياده، هذوك اللي شيف زياده، هذوك زعما دي اي دو دي او ان جي. المهم نيكون سي بلو كومبليكي على الكانون، تسمى يعطيك ديسكريبسيون فريمون ديتاي على الـ على لوبتيك تاعك لافشي اللي زي فيها. دونك جينيرالمون نهضر غير على كانون، وهي سي لا ميم شوز. دونك لي بارامتر برينسيبو زعما لي نيميرو اللي تلقاهم فوق الزوم ولا فوق لوبتيك تاعكم، سي برسك سي لا ميم سينيفيكاسيون مع كانون ولا نيكون ولا سوني ولا بانتاكس ولا نيمبورت كيل اوبتيك. عندهم لي برومي شيفر هادوك سي ستاندار، سي ان تريك ستاندار. دونك واشنو هو مكتوب، واش مكتوب فوق الزوم تاعنا؟ كي تشوف الزوم تاعك يا كاين معمره كتيبه. دونك نحكمو كانون زعما هكا، نحكم واحد فيهم هذا كانون تاعي، هذايا باغ ديفو سمو 50 ملم. دونك واش مكتوب فيه هذايا؟ مكتوب فيه كانون اي اف 50 ام ام 1.1.2 ال يو اس ام. فو كومبليكي. دونك هي كاين نومونكلاتور، كاين واحد ستاندار هكايا فيها كاع العفايس كيما تشوفوا دوك في ليكرون. انا نوريكم في ليكرون دوكا، تشوفوا بلي كاين ان تيب اون لونغور، اون لونغور فوكال، ان ديافراغ ماكس، ومن بعد كاين واحد البرا هذوك زعما كش يسموهم البراكتس هذوك، معناتها اوبسيونيل. كاين لو تيب دو فير، لا ستابيليزاسيون، والموتور مستعمل تما. دونك نبداو من الاول لو تيب، خلينا نهضروا عليه ام تي بو ابري باش باسكو لي رولي افيك ان اوتر كونسيبت اللي لازم نهضر عليه من بعد. دونك ان شاء الله نولوا ليه من بعد ان شاء الله. نبداو بلا لونغور فوكال. واش هي لونغور فوكال؟ لونغور فوكال هي شحال لوبتيك تاعك تشوف، شغل شحال عريض لو بوين دو ديالك. باغ اكزومبل تقدر تشوف بزاف عادي، تحكم كاع لاسين، ولا تقدر شغل تشوف زومي، تشوف غير اون بتيت بارتي بصح تشوفها كبيره. دونك لا لونغ فوكال الفي سا، وهي سي دي نيميرو محسوبه بالمليمتر. دونك نو كنبداو من الاول، نو كنقول لك ان 14 ملم. 14 ملم سي تري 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 لارج، c'est un grand angle. C'est l'angle de vue est très très grand. Ma belle échelle de degré, ça c'est vers 130 degrés ou 145 degrés. Tu le vois de la face internet. Donc c'est très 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 large. Un 14 mm. Quand même il كبر le numéro, quand même le numéro il كبر, quand même l'angle تاعي il va se rétrécir. Il va يتغلق. يتغلق يتغلق. واش معناتها؟ معناتها à 14 mm par exemple, نشوف بزاف عريض. À 35 mm, une chauffe je suis à étroit. À 200 mm, une chauffe vraiment étroit. À 400 mm, vraiment chaud. C'est l'angle de vue théâtre, il est vraiment vraiment serré.
دونك هاد لي نيميرو هما اللي تكاركتيزيو لك شحال الزوم تاعك ولا لوبتيك تاعك شحال تشوف. باغ اكزومبل كي كتشوفو قدامي هنا لي زوبتيك اللي عندي، عندي هدايا 14 ملم، هذا هو تاع نيكون، وفيه زعما انا داتاتور باش يمشي مع الكارون تاعي. فصو هذا اللي هذا هو هذه الحيه اللي نستعملها مع لي زيتوال تاعي، كنصور لي زيتوال والميكي واي وكلش. هذا هو مون اوبتيك بريفيري، سي ان 14-24، نشوف دائما 14 ملم باش نحكم كاع واش نقدر نحكم. دونك هذا يحكم ان بوان دو فيو تري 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 لارج. هذايا 50 ملم، هذا 50 ملم يشوف نقولوا زعما اون فيو ستاندار، شغل لو 5 ملم معروف يقول لك سي لا ميم لونغور فوكال تاع عينينا. كي نشوفوا حنايا نشوفوا ا بيبري 50 ملم، دونك هذا 50 ملم يشوف يشوف نور، يشوف قسم عينيك وتشوف عينيك. اللي قدامه هذا سي 85 ملم، دونك انا نزيد نغلق 85 ملم. ان سوجي لازم يكون بعيد شويه هكاك باش نصور باش نعمر به الفريم تاعي. دونك كي نصور 85 ملم كما تشوفوا هنايا، هذا 14 ملم، هذا 85 ملم، هذا يدد مع الدخله شتي عندك كش كتبان. دونك هذايا سي 85 تصور به جينيرالمون مليح لي بورتري باسكو لا فوكال دي 85 سي لي تري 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 بيان لي بورتري. دونك هذا 85 ملم، هذايا 24-105، هذايا سي ان اوبتيك ا فوكال فاريابل، معناتها لا فوكال تاعها تبدل من 24 ملم ل 105 ملم. دونك تروح 24-105. دونك كي نحب نصور نشوف بزاف نهبط 24 نصور، كي نحب زعما نزومي عندك شي واحد باش نغلق لونغ دو فيو تاعي ونيليمين بلان دروك اللي راهم سور لي كوتي، نرجعها 105 ملم نصور نروح افيك ان لونغ دو فيو بلو ريتريسي. دونك هذا لو 24-105. والدارني لانس اللي حنوريكم هاد لوبتيك هادي سي ان 70-200، هذا يشوف 70 ل 200. دونك ا 200 فريمون نزومي البعيد و لا لو لونغ دو فيو تاعي يكون فريمون صغير. دونك كيما كنت تشوفوا في التصاور هذايا، دونك جو ديفيلي كالكو فوتو صورتهم قبيله قدام الدار افيك دي فوكال ديفيرونت، وتشوفوا كيفاش اون براتيك كي نبدل من فوكال لفوكال، تشوفوا كيفاش ليماج تاعي راه صغير تريسي اشاك فوا تو فوا. دونك نعمر الكابتور تاعي بليماج مي الي ريتريسي، زعما نزومي نقعد غير نزومي يعني. على بها يقول لك زعما يقول لك غران اونغل مليح زعما تشوف به لاندسكيب، و لا فوكال كبيرة اسمها لا فوكال كبيرة 200 ولا 85 ولا ميم 105 مليحة زعما لي تخوك زعما رابروشي زعما بورتخي ولا سي تو فو فريمون فيغ ان بلون سور اون اكسيون ولا ان وازو ولا مليح زعما تزومي فيه باش تشوف فريمون لاكسيون اون ان ميم. دونك كي تشوفو هنا لا بخوميييغ فوتو سي لا فوتو اي بريز ا 14 ملم، تشوفو بلي جو فوا تخي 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 لارج و لي ديتاي ما بانوش فريمون بيان ديتاي، جون لي بانو راني نشوف بزاف كبير. ومن بعد نهبط اشاك فوا نهبط، دونك عندي 14-16-20-35-50-70-100-135-200. دونك تشوفوا من 16 ل 200 سي اون بارتي من كاع الفريم تاع 16 اللي زوميت فيها وجبتها ب 200، دونك جو فوا بلوس دو ديتاي تما يكون 200. ما عنديش دوطر بلو غروند فوكال سينو نستعملهم. دونك البلو غروند فوكال لا بلو غروند فوكال اللي عندي سي هاد 70-200. دونك هذا هو البرومي نيميرو، دونك هو شحال نشوف بالزوم تاعي
numéro صغير بزاف. C'est très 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 large. Il s'appelle en anglais wide angle ou la ultra wide wide angle, un grand angle ou un ultra grand angle. Ou quand même que le numéro, quand même il est la focale qui est là. Il est là qui m'a semblé en anglais téléphoto. Tu vois vraiment une fois tu vois bien ou quand je vois les zoomer les fils là, je vois qu'il est là. Ou les focales elles sont connues dans les prises de vue. Par exemple, le grand angle, le background تاعك, le fond تاعك, sur les tiges, il est بعيد, il est toujours très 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 loin. Même il y a toujours à faire قدام, زعما كان صور هذا الزوم ب 14 mm قدام القرعه هذيك, القرعه زعما تبان بعيده, شغل la profondeur sur le jack, sur tous les بعيد, على بها شغل des fois, le grand angle qui tourne le grand angle, il est les distances sur irréel, il est sur مجبودين, tu فاهم. قد ما تغلق قد ما صغير هذا قد ما تزيد لا فوكال قد ما لو فون تاعك يتكومبريسا قد ما الفون تاعك يتكومبريسا وين كي تصور ب 200 باغ اكزومبل نقدر نصور زعما دي تروك بزاف بعاد مي في الفريم تاعي يبان شغل فريمون قلب دونك كي نحب نكومبريسي لا بروفوندور في الباك جراوند تاعي نشوتي بفوكال كبيره وكذا نحب نجعدو ندير شوتي بفوكال صغيره دونك نحل la profondeur de Z, sur le 20, sur les distances est exagérée, avec le bzaf bad. Comme d'habitude, je vais donner mon choix. Donc, quand le grand angle, les distances est exagérées, pour le téléphoto, le plan serré, les distances étaient compressées. Donc, il y a des khasiyats les optiques. Quand on a fait la dernière, c'est le flou qui est là. في التصويرة يسموه البوكي ولا البوكا بالانجليز الفلو قد ما تكون وايد انجل قد ما تكبر لا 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 اسمه اللونجل تاعك لا لا اللونج دو فيو تاعك قد ما البوكا ينقص الفلو هذاك ما يكونش بزاف وقد ما تزيد تكبر لا فوكال قد ما الفلو تاعك يلي اكسبلوطا تقدر تستعمله كيما تحب دونك باغ اكزومبل كنا نحكم هدايا 16 ملم نصور نصور كي نصور راك ياكش ان تروك برابروشي ميم ا 2.8 زعما البوكا يكون ناقص شويه بارابول كنصورو بفوكال كبيره على ميم على ميم اوفرتور ولا ميم كون كنغلق شويه سا سرا توجور بوكو ميو كو الوايد انجل دونك سا سي البروميير بارامتر اللي هو البروميير بارامتر اللي هو لا فوكال دوزيام بارامتر كي تشوفو في الزوم تاعكم مكتوب زعما هنايا 50 mm 1 sur 1.2 ou là qu'on écrit f divisé sur 1.2 ou là un numéro zama les ouvrir. Hadawa c'est le maximum de l'ouverture de la diaphragme. Où je m'entends. Maintenant, had zoom t'acom il est le maximum 1.2. Ou comme on a fait les émissions les diazo 1.2. Maintenant l'ouverture bzaf kbira il khli bzaf ddou ydkhl 22 d'ghlq l'ouverture تكون vraiment صغيره donc دائما les optiques يباعوا يقول لك واشنو هي l'ouverture maximum ou bien sûr قد ما يكون numéro صغير قد ما يكون الزوم ولا l'optique تاعك تكون غاليه باسكو قد ما يحلو قد ما يحطوا زجاج تما يا plein de trucs اللي حيزيدوهم تما donc هذا le numéro c'est le maximum تاع la focale تاعك شحال تقدر ماكسيموم تحل وهذا باغ اكزومبل نيكون هذايا لو 14 24 يحل 2.2 2.8 صافي يا ربي 51.2 85.2 هذايا الكيت لانس تاعي مكتوب فيه 2405 1 2.4 معناتها ماكسيموم اوفرتور تاعو سي اف 4 ما يقدرش يحل اكثر من اف 4 وهذايا سي 2.8 لو 70 200 2.8 Donc, l'ouverture, bien sûr, comme on a les dernières fois, on a qu'il le maximum la profondeur de champ terrestre, ou qu'il n'a pas la profondeur de Z. Donc, on a qu'il n'a pas le landscape, qu'il n'a pas le portrait ou là, on a le. Donc, ça, c'est le deuxième paramètre. Qu'il y a un troisième paramètre, les crochets, ou c'est le vert, Zjedge. Donc, il y a des zooms
وين يكتبوا فيهم اون لتر في الكانون سورتو انا ما نعرفش اللي كان في الكانون يكتبوا فيهم اون لتر ال وهذاك ال ال معناتها لوكجوري معناتها ان تروك دو لوكس زجاج دو لوكس ما هاد هاد لو فير اللي يجي اللي يجي في هاد لي في هاد لي زوم اللي اسان فير فريمون تريتي بيان وي لي كول زعما اون كاليتي كبيره اون غراند كاليتي تاع هذاك الزجاج دونك يا ينحيلك l'aberration chromatique et plus de contraste plus de couleurs fait bzaf le khassiyat plus net enfin donc la net est bien on regarde donc هذا الزجاج il est très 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 cher donc هذا لي زوم اللي فيهم ال و généralement يجوا كاع avec هذا لا ligne rouge هذيا كي تشوف ان زوم كانون فيه لا ligne rouge هذيا سان زوم ال سما الزجاج تاعو سان زجاج سبيسيال تريتي و c'est une optique de très de faire confiance. Il y a un autre type de les zoom les optiques tani اللي فيهم واحد le ring واحد la lano كايا ماشي احمر بصح دوري هذيك سي لا gamme اللي تحت هذايا وما عاد كاين ما فيهمش كاع سي لا gamme تاع لي زاماتي ولا تاع زواولا ولا اللي ما يقدروش يشرو زعما ان تروك سوبر شير ويحبوا يصوروا كانون ولا هاد لي مانيش لي يخدموا لي زوبتيك داروا اون غام تاع العباد اللي يحبوا بك يصوروا ويتعلموا دونك خموا على كاع العباد دونك ولا كبروفيسيونيل تشري ال ال باسكو هما اللي يعطوك لا ميور كاليتي ولا راك اماتور ولا راك تتعلم ولا سوا تشري لانو دوري ولا تشري لي زوم نورمال اللي ما فيهمش ال ال لا كاليتي تصور وخلاص ومع ان شاء الله افيك لو طون الواحد يفد روحو ويصور ويشري دي زوم ف دي اوبتيك اللي راهم اللي يعطوك بلوس دو بلوس دو كاليتي لا كاتريم اوبسيون هي دونك نشوفو في واش راني نقول لكم هنايا دوكا لا تروزيام اوبسيون سي لا كاتريم اوبسيون صافي ربي هي لا ستابيليزاسيون دونك في لي زوم تقدر تلقى الزوم زعما يقول لك زعما 16-35 f2.8 ولا f4 is وشنو داك is هذاك is اللي سبيسيال زعما دونك زعما نشوف نحكموا ان زوم اللي كان عندي مع الاول دوكا دوكا عندي لا نصور به دوكا ان فيت لا نصور فيه دوكا سي 16-35 ملم f4 معناتها 16-35 f4 يحل ماكسيموم 4 f4 is هو ال اي اس ال لوكجوري جلاس اي اس وشنو اي اس هذيا اي اس بالانجلي هذا ما هي سي ايمج ستابيليزيشن انت سان ستابيليزاتور دي ايماج معناتها لو كنصور بيدي ا دي فيتاس دوبيراسيون شويه تقال زعما اون دمي سكوند ولا ليماج دائما تخرج نات معناتها لو زوم تاعي اي فا ايسيي دو كومبونسي لا فيبراسيون تاع يدي في النيكون جاب لي بلوس مو في ار vibration reducer ou la fsaka je suis pas très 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 sûr mais je pense c'est VR c'est vibration reducer Nikon and home la même chose qui m'a IS mais hadaya c'est un VR donc had IS image stabilization donc les zooms les ont IS très très souvent bihom qui me couche un peu plus à fond à main levée tu vas à main levée trop de net parce que l'optique te compenser pour la vibration tag. Il faut faire attention tani بهاد الاس nous quand تستعملو مع تريبي كي يكون عندك تريبي وتحل اي اس تاعك تاكتيفي الاي اس دايور تسمع ان صون الموتور تاع داخل الاوبتيك دير ما يحوس وراه الموفمون باش شغل يوجد في روحو الموفمون كي تصور بك يشوف الموفمون اي كومبونسي كي ديرو فوق تريبي وتاكتيفي الاي اس les images تاع غير يخرجوا فلو كي يكون عندك زعما ان شوف سبيد تاع انتر اون دمي سكوند او دو سكوند لا لي زيماج تاع غير يخرجوا فلو علاش فلو باسكو هاد الاي اس هذا الايماج ستابيليزيشن هذايا كي ما يكونش موفمون يكريه تما يليسي دو كومبونسي ا شاك فوا ا ان موفمون بصح كي تحطو فوق تريبي هذاك الموفمون ما يكونش دونك يكريي و تخرجك التصويره فلو ديجا صات لي انا تعلمتها هذه كيما يقول لك باللغه الغبرطيه ذا هارد واي رحت كنت شنت جا نصور في واحد القمر مع صباح هكايا واحد القمر تي لوفي دو لون ولا هكايا شغل القمر كان سوبر غون ما عرفتش لو كان سوبر مون ولا
Et c'était super grand. Quand écoute, l'optique, c'est 70-200. حسيت دو 200 التليبي تاعي نصور تخرج لي فلو حرت ومع هاد الاي اس تاعي كان هذا فيه اي اس ثاني اي اس تاعي كان ماكتيفي مع هاد ديزاكتيفيتي وصورت خرج نت مع هاد تما اللي فقت باللي الاي اس هذايا كيكون فوق ان تريبي يهلك لك لا فوتو دونك هي فيها رحمه ونقمه اون ميم طون دونك كيما يقول لك سيف ذو حدين هو مليح كي تصور امان لوفي بصح كي يكون فوق تريبي il vaut mieux de désactiver parce que moi je suis pas capable de cliquer la photo donc là ce qui concerne le quatrième paramètre les WIS le stabilisateur ou maintenant un dernier paramètre les quelques zooms en dehors le moteur des systèmes là généralement qui trouve un zoom qui m'a donné le kit l'installer les jamais 5D c'est un 2405 ou c'est un 2405 f4l ISUSM. Ou je n'ai USM. Donc, c'est le type de moteur utilisé dans l'optique. USM, c'est ultrasonic motor. Donc, c'est un moteur ultrasonic. C'est un moteur qui dit le focus de la qui dit le focus de la lettre automatique, mais il dit le HS. Vraiment, il dit le HS. Il est très très silencieux. Donc, l'USM. Donc c'est notre option les idées de zoom diag les tirer ou la flop tic tac les tirer ha quand même dites option quand même les dire là dites l'air lire là dites l'IS lire là dites l'USM lire là ou ainsi de suite donc pour chaque option les idées ha l'flop tic tac là donc est-ce que USM c'est important ça dépend donc généralement les optiques haut de gamme de gamme non USM enfin ماشي كاع مي اولموست كاع دونك كي زومي ما تسمعش الحس ومليح ثاني دي فواك معاك ليون ماش حاب تسمع راك تصور في ليون تسمع لقيا والله لقيا كان عندي 50 ملم 1.8 لي بروميي شيت دونك جونغ سيتي ما ال ما ما دبليو ما والو ارخص ما يرخص كي ندير الفوكس ندير الفوكس باك ندير لا ميزو بوان تقول تراكتور يمشي تقول شغل حنكسر الدنيا ولا غير نصور بك فاهم دونك الموتور يو اس ام لي امبورطون ممكن زعما راك واحد يخدم على نيفو بروفيسيونيل ويخدم مع دي كليون ويحب يبين باللي فوالا شغل الماتيريال اللي يستعملو سي با الماتيريال اللي تاع لي زاماتور ولا اللي ديرونجي ولا او سي تاني مع لا ماكرو ولا مع لي زوازو ولا باش تحب دير دونك اوسي تاني مع الموتور هذا يو اس ام il est très rapide باش دير الفوكس تاعك il faut que c'est très rapidement en mode silencieux donc في المود تاع سبور ولا المود تاع زواوش الموتور يو اس ام il est important باش دير الفوكس تاعك rapidement ou silencieusement باش الحيوانات ما يهربولكش donc هذا ce qui concerne les options اللي كاينين في les optiques تاعنا donc كاين ان كان وين الناس كاع على بالهم يعرفوا هذاك الزوم سي ان زوم كونو سي لو 1855 سي 1855 بصح فيه دو نيميرو فيه زوج نيميرو اف هذاك اف 3.5 5.6 ايش هذا دونك هاد لي زوم اللي فيهم دو ديافراغم دو فالور تاع ديافراغم ماكسيموم تاع لي ديافراغم على لي دو اكستريميتي تاع لي فوكال تاعك سو 1855 تقدر تحل ماكسيموم 3.5 à 55 mm تقدر تحل جوست 5.6 دونك il faut faire attention à ça donc de 1855 parce que c'est le seul il faut ما نستعملوه بزاف العباد donc à 1855 à 18 tu تقدر تحل 3.5 à 55 mais tu peux تحل 3.5 maximum تاعك c'est 5.6 علاش سي ان تروك تكنيك وين هما الزوم تاعهم يتجبد دونك الزجاج يبوجي على الكابتور دونك تو بير ان ستوب اني وايز دونك يبوجي ما تقدرش تحل بلوس دو 5.6 دونك هادوما اسمهم افوكال فاريابل افوكال فاريابل صحيح نقول افوكال ديافراغم فاريابل دونك يقول لك سي باز اون فوكال كونستانت
واش يقول لك يقول لك سي بوزيون فوكا كونستانت معناتها لي فاريابل تو تو لون تاع تاع لا فوكال تاعك كيما اللي عندنا هنايا كاع سي لا فوكال كونستانت دونك كي نحكم هذايا لو 2405 ا 24 نقدر نحل اف 4 ا 105 نقدر نحل اف 4 ثاني ما يغلقش اف 4 سي ان فوكال كونستانت دونك على بها افكتيف تاعهم في الزوم يكتب لك 1.4 كيلكو سوا x يحل f4 ماكسيموم كيف كيف 70-200 لا ميم شوز دونك هو 2.8 اون فوكال فيكس دونك اون فوكال فيكس توت او لونغ دونك تي روحي على بالك ديافراغم فيكس ديافراغم فيكس توت او لونغ تاع الفوكال تاعك من 70-200 راك كاع تقعد توجور 2.8 كيلكو حبيت تقعدي على 2.8 سو ماكسيموم تاعك سي 2.8 كاع لا فوكال. Donc ça c'est ce qui concerne les diaphragmes variables. Donc récapitulons vite fait Akaya. Le zoom terna ou l'optique terna ou la osmha 50 mm f2.8 IS L IS USM maintenant c'est un 50 mm il chauffe la focale telle et interna et hal maximum 1.2 c'est un verre L professionnel luxury ta luxe fait IS, fait l'image stabilisation ou fait un moteur USM qui la mise au point rapidement ou sans bruit. Qui trouve là un diaphragme variable, mais en tout cas, le diaphragme permet les limites à diaphragme terna il connaît le début à la focale ou le deuxième valeur c'est la limite à la fin de la focale 18-55, 18-3.5 et 55-5.6. Donc, mon cadeau c'est le clip qui est en les optiques de matériel, qui est deux catégories en gros. Deux catégories, kbar. Les catégories kbar. Qui est des zooms, une focale variable, par exemple 70-200, nous avons 70-200. Zama. 24-105, نعمل 24-105. نقدر أني نحل grand angle 24 ومعاد نولي تيلي فوتو 105 وانسي دي سويت يتبدل وفي نيكون لا ميم شوز كيما هذايا سا فوكال فاريابل 14-24 شغل أني أ 14 ومعاد نحل 14 ومعاد نحل 24 دونك يخلي عندي لا مارش تاع نبدل لا فوكال وكاين يسموهم primes وهاد لي برايم بالفرنسي والله ما عبيش يسموهم فرنسي بصح بالانجليزية واللغة الغربية تاعي سي يسموهم primes و primes عندهم اون لونغور فوكال فيكس واش معناتها لونغور فوكال فيكس معناتها ما يزومي ما يدي زومي قالك ما تكليكي ما تديكليكي ما دير والو دونك ما يزومي ما يدي زومي دونك سي اون فوكال فيكس 50 مليمتر سا توجور 50 مليمتر تحب زعما تليميني عفايس بالكور تاعك تبوجي شغل هاد لي زوم سي يعلموك تكومبوزي تخمم على كومبوزيسيون تاعك وتبوجي باش تصور اوغ بلي زوم كاك بلاصتك زومي يروح فوق كبيره تحكم واش تحب عاود ولي دونك وكتون فنيا كيما انا زعما كايا مليح للزوم ولا ما كنتش انسان نشيط البرايم مليح دونك البرايم علاش تقول لي دوك نتايا مي هادو حابسين هادو كيفاش تشري برايم ولا تخرج تشري 70-200 عندك 70-80-85-100-135-200 هادو كاع عندك وعلاش تشري 50 مليمتر ولا تشري 85 فيكس ما عندك الحق تقدر بصح شنو الخاصية تاعهم تاع هاد لي برايم سي سون سوبر نت واش معناتها معناتها كي يخدموهم la netteté تاعهم حطوها vraiment spécifique pour هاد la focale alors pour le 50 mm il est très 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 net au contraire زعما les zoom à focale variable où ils sont nets كيما هذا 270-200 il est très très net ou genou لو كان نحكم 200 focale fixe ça serait plus net à la 200 تاع هذا وعلاش parce que كي يخدموا الزوم يحكموا la netteté à 70 ويحكموا la netteté à 200 ou si il y a la moyenne où on est satisfait ou les deux focales
لانتي في دو فوا تكون اكسبتابل دونك تشوف لا فورشيت واش يبوجي شويه هكا باش تكون نت 70 تكون نت في 200 الي بريسيز مي با اسي كو تكون زعما ان برايم دونك اوسي ثاني لي برايم عندهم لا سبيسياليتي تاع يحلو سوبر سوبر غران معناتها يحلو 1.2 جامي انا شفت ان زوم فوكال فاريابل avec une ouverture clear à 2.8 j'avais un chiffre de 2.8 maximum taille mais les focales fixes ils ont 1.2 1.4 1.8 1.2 donc ils peuvent résoudre le plus donc il m'a les 50 mm il a 1.2 le 85 mm à l'autre il a 1.2 ou 1.2 à l'autre c'est des zooms où ils me donnent une profondeur de champ est très petite où une boca ou هذاك الفلو تاع الاير بلون يجي فريمون دايب كيما نقولهم يجي الفون يجي دايب دونك الفوكس تاعك على السوجي تاعك لي تصور دونك سي لي برايم سون سوبر امبورطون اتيليزي ولا عندكم دراهم بيان سور جو كونسي باش تشرو واحد ولا زوج هكايا بور دي بور ان ترافاي سبيسيفيك مي سينون لي زوم فوكال فاريابل يفون توجور لو بولو il me shoot est super bien. Donc en ce qui concerne les deux catégories entre les zooms à focale variable ou les zooms à focale fixe. Donc il y a un autre classement aussi, une catégorie, mais un autre classement c'est par rapport à l'angle de vue. L'angle de vue chez les chevaux. Donc ils sont classifiés, je dirais moi, en quatre catégories. La première catégorie, ça serait ultra grand angle ou le bon anglais ultra wide angle ou à deux mois ça il part de 8 mm très large ou généralement 8 mm 10 mm et qu'on nous a fisheye donc fisheye met un œil de poisson quand je fais 180 degrés donc quand on a une sourde en aïe had le head ou had le head une chauffe on a ma cache à tenir cousin ou le softbox taille ou gaga mais ça imaginez باللي حيط دونك كي نصور منا لي دو ميور نحكمهم بيان سور جو انتروديير اون ديستورسيون سما شغل تصور شغل تعاود شويه مي توجور تي نحكم كلش كيما تشوفوا زعما واحد يصور زعما هذوك لي فوتو زعما يضحكوا زعما تصور كلبه قدام نيفو هكايا ونيفو يبان كبير وظهرو يبان صغير وراكايا دونك ولا بنادم يخزر فيك هكايا تشدو من الفوق وتشو كاع دي فورما كيبان كبير والكور تاعو صغير هادو هما سي خاصيه تاع les grands angles, les ultra grands angles, qui m'a dit que je la dernière fois, ils exagèrent les distances. Les distances, mais ultra grand angle, les distances, ils veulent choses très loin, éloignées. Or, le grand focal, ils sont compressés. Donc, la première catégorie, ça sera ultra grand angle, entre 8 et 16 mm, 20 mm, à des ultra grand angle. La deuxième catégorie, c'est le wide angle ou le grand angle. Et tu as 24 à 35. Donc, Hadia, c'est des angles, c'est des grands angles, mais c'est ultra. Donc, mais je bouge de zèvres, mais c'est des grands angles. Ou la catégorie des mois, ça sera les focales normales ou la standard. Il y a à peu près l'aide à Badem Tchouf. Elle part après 35, donc vers 40 mm. Tel 85, 85 classifié en tant que focal normal. Quel est classifié dans ma téléphoto, mais il est classifié dans la catégorie de les focales standard. Ou 85 1000 focs, 200, 100, 200, 400, 300, 400, 600. Il y a les téléphotos. Maintenant, c'est des zooms à angle de vue très restreint, c'est vrai. Ou je nous, ils zoomaient ou le bail, donc à du bail, tu vas vraiment pas les voir. Qui m'a fait neuf la fête de sa qui aurait comme la différence entre un 14 mm ou le 200 mm. Donc, Hadia, c'est la classification, enfin les catégories telles les optiques. Il y a d'autres deux catégories en plus. C'est la première catégorie, c'est les optiques macro. Regardez les optiques macro, ils look tsour
des objets très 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 petits. Donc ça va te zoomer, te carrop des objets super petits ou tu vas les agrandir, pas de zoom. Ou le zoom il te permet de faire la mise au point théâtre très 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 près. L'objet théâtre à l'intérieur, la mise au point théâtre, pas de la distance. Donc à peine tresse l'objet théâtre, puis le focus théâtre. Donc, les optiques sont spécifiques en fait. La macro. Oui, ça dépend quand des zooms, les 1-1 ou quand on dit 1-2 ou là. Ou ça dépend, donc ça dépend de la vie ou de la vie. Généralement, si tu as mis ton rechta ou la qualité une fois, le 100 mm 2.8 à Canon, il est magnifique, mais même des macro. Donc, la macro, quand notre maître fait ce bon amour, il y a une monnaie, c'est bon. Ça a fait ça. Donc, la macro, on a. انا قلت لكم واش نعرف على الزوم اون فات دونك هو يخلي لكم تفوكسيو تري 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 بري ويكبر لكم لو تروك جونغ هاد لي زوم اللي عندنا هنايا يا يسموهم مينيموم فوكس ديستانس سا اون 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 ديستانس دو فو دو ميزو بوين مينيمال كيما 5 ملم ما نقدرش نزول ما نقدرش ندير الفوكس تاعي وانا قريب هكا لازم دائما من بعد ونقولوا 20 30 سم باش دير لا ميزو بوين تاعك وشاك زوم لي سبيسيفيك دونك كان هذا ما لي زوم ماكرو وكان اوتر زوم اسمه تيلت شيفت بيرسونيلمون هاد تيلت شيفت جامي استعملته انا جامي توشيتو بيدي هكا يا فاهم مي شنو قريت عليه جو سي اون غرو واش يدير دونك هاد تيلت شيفت il te permet en fait de manipuler ta profondeur de champ donc تحكم la profondeur de champ تاعك تقدر تلعب بها كيما تحب تكبرها ولا تصغرها شغل كيفاش دير en fait c'est le plan focal تاعك تقدر تزغدو كيما تحب هذا بالتيلت des fois je fais tout donc les photos zama les collègues zama miniature ou là hadak c'est une fonction tilt shift mais dis je hadchi برك c'est une fonction de nous when tu contrôles la profondeur de champ donc la bière qui met ou la deuxième fonction ta ou le shift c'est tu peux shifter le plan focal ta donc basic la perspective ta donc qui n'a que ça le grand angle on a toujours des distorsions comme tu as un building il va le caca sur le level mais le level qui ben بهاد التيلت شيفت tu peux shifter la perspective تاعك و انت تحكم لي لين تاعك تحكم بالضوات ماشي تعوجوش بال لي في تاع ديسورسيون تاع الكونط دونك و جينيرالمون هاد لو تيب دو زوم يستعملوه في فوتو داركتيكتور ولا تاع ديور ولا pour avoir la perspective bien comme il faut باش mettre ça les distorsions bah tu sais gamma corriger la distorsion théâtre des fois trop tu déjà ou c'est pas très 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 précis et tout donc mais il y a du خدمو زعما un truc de haut de gamme il y avait des خدمو architecture spécifique spécialité en architecture et des ministères no tilt shift pour les plans je faut bien le خطوط المستقيمه donc hadia pour les types de zoom donc quand on a de la première partie le type d'optique un deux types d'optique en fait nous quand on parle 5 mm il dit EF 5 mm blablabla. Donc le EF hadia ou je m'en parle pour la même je m'en parle EF hadia بصح على بالي بلي هدايا لا فوكال تاعو elle est de 50 mm par rapport lequel نقدر نقول 50 mm mais il me نعرف sur quelle boîte نحطو sur quel capteur نحطو donc هدايا sur un full frame هذا c'est un zoom full frame où je mets un full frame c'est le capteur تاعك c'est un grand capteur c'est un 35 mm capteur de 35 mm où je mets un capteur 35 mm 5D Mark III donc 5D Mark III il y a un capteur de 35 mm c'est un full frame mais on va dire que c'est la focale d'où il sort de là on va dire que c'est de là exactement le 35 mm le capteur de 35 mm le full frame qu'il y a un autre type d'optique par exemple le 18-55 donc le fait
EFS. Ouais, le EFS, c'est pour le crop sensor. Crop, un autre mot-clé. Qui a une full frame, 35 mm, ou bien qui a une crop. Crop, c'est un sensor plus petit à la 35 mm. Là, tu as 7D ou la 660D ou la 550D ou la n'importe quel anomalie les fermes de numéro de tête. C'est des 70D. Le gars, c'est des crop sensors. Donc, imaginez, vous avez. Donc, on va les confier qui fait cher sur le Huma. Donc, imaginez, donc, un 35 mm full frame. On a 50 mm à l'intérieur. Le capteur TI. Donc, nous avons un APS-C, un crop sensor. Il est plus petit. 50 mm dolé de l'arga, je prends une partie de là, on dit qu'il y a la photo taille. Donc, du coup, je vais cropper sur la taille, il est normal, je vais faire full frame, je vais cropper faire. Et relativement, c'est un changement de focal. Donc, je vais cropper le dahl qui est cropper, je vais cropper un peu. Donc, qui est à l'extérieur. Full frame 50 mm le capteur APS-C le crop il est 50 mm fois 1.6 pour Canon ou fois 1.5 pour Nikon. Par exemple, l'image que je vous fais là, sort le Huma 14 mm. كما تشوفوا في الفول فريم كشي تبان لي تبان لي الشجره منه ومن تبان هذيك لا بار تاع الحطبه تاع البالكون تاعي يتبان كل شيء يبان. هذه 14 مليمتر في الفول فريم بال 5 دي مارك 3 واش يبان لي نشوف 14 مليمتر اكزاكتومون 14 مليمتر الضو اللي يخرج من 14 مليمتر يدخل ديك الكابتور تاعي نجيبو 14 مليمتر. دوكا نو كان نبدل الزوم تاعي ونحطو فوق 7 دي ونصور على ميم سان اكو تشوفوا بلي الكروب تاعي حكمت اون بارتي من التصويره و شغل زوميتوي لداخل. دونك كي تشوف هكا التصويره تاعي راني راضت بلان دوك الحطبه هذيك ماهيش بان كومبلي السجانة تقطعات لحيت لها منها ماهوش يبان. دونك جي بري اون بارتي من الفوتو هذيك و سيتي ان كروب دو 1.6 دونك لا فوكال ريال تاعي تقول لي سالي مش هي لا فوكال ريال تاعك بال 7 دي نقول لك باللي سي لو 14 فوا 1.6 هذاك 22.9 ولا دونك لا فوكال ريال تاعي سي 22.9 لو كان نحكم 22.9 ونحطو سيغ الفول فريم جوغي لا ميم فوتو كيما حكمتها في الكروب. دونك يفو فير اتونسيون لهاد الشيء. دونك سي امبورتون باش تفهم l'optique tag sur quel petit tag on va tag sur le APS-C arbre la focale tag c'est pas la focale que tu vas faire le zoom mais c'est la focale que tu vas faire le zoom fois le crop factor Nikon 1.5 Canon 1.6 d'ailleurs tu as c'est bac. Donc ça c'est important de savoir mais ou tenez hado les IFS les zooms IFS qui mettent 18-55 c'est IFS, il te lâche sur les crops parce que S est écrit pour un crop, il te lâche sur les capteurs croppés, les APS-C, 7D, même pas, je suis la force 7D, gars, je suis la force 7D, il te lâche force 600D, ou la 60D, ou la 550D, donc, ou la 1100D, T3, il te lâche force rond, il y a un homme calibre, d'ailleurs, il y a un calibre, donc, يطلع فوق هذوك بصح ما يطلعش فوق الفول فريم مي يسحب الفول مي هذو تاع الفول فريم يطلعوا سيغ لي كابتور كروب لي بي اس سي. دونك لو كان حط 50 تاع بلي ما تاعي سيغ انا ان كروب يطلع نورمال سيغ 5 دي يطلع 7 دي يطلع مي لو اي اف اس 1855 ما يطلعش سيغ مون 5 دي فول فريم ما يطلعش و شغل كش نقول لك سا ان سونس باسكو ايماجين الاي اف اس دو اف اس هذا الكروب يعطيني دو قيس الكروب سنسر وانا كنت نستعمل ان بلو غون كابتور مع دو اللي تخرج بوغ ان بتي كابتور
le compte en guerre, je calme donc ça sert à rien d'avoir ça, ou en plus même mort par la wache et la hague. Donc voilà, donc il y a la notion de full ou crop ou APS-C, c'est une notion très très importante qu'un photographe doit comprendre. Ou il se met à l'affaire parce que quand il utilise des focales, il souvent que je fais ça, il faut 50 mm. Oh, un استعمل APS-C نهبط 35 ولا باش نجيب 50 mm تاعي. Sinon tu peux avoir des surprises au moment du shooting. Donc هذه هي l'émission تاع اليوم. Inch'Allah nkunu fidna wahdikum, au moins wahd nkunu fidna une information. Donc la semaine prochaine il n'y aura pas de Faïs parce que je serai en voyage, on est dans le Jazair, donc Inch'Allah, je vous confie le Jazair, Inch'Allah. Je vous dirai Sahaïdkoum, Taqaballahu minkoum, Ghafarallahu lana wa lakoum, ou Siyamkoum, Inch'Allah, Gafil Jinnan, ou Inch'Allah, Rabbi يهني البلاد وإن شاء الله ربي يحمي البلاد من هذه المشاكل اللي نشوفها يوم القيامة وربي يحفظكم إن شاء الله. فالله يوفقكم مع التخطيط. السلام عليكم.